دوستان عزیز، گزارش مستقیم خیش رو از بازی میان دست خوجند و اوسیلات ادامه میدهیم. اینجا ورزشگاه 20 سالگی استقلالیت تاجیکستان در شهر خوجند است و این باشد بازی دوره 19 لیگ اولی. یکی از بازی جالب خواهد بود. یک شما رو برای این بازی البته برای تماشای این بازی دعوت میکنیم و امروز دست خوجند و اوسیلات باری 20 است که روی یکدیگر قرار میگیرند. قبلا 19 بازی میان این دو دسته به قید گرفته شده است و در 19 بازی که بود اونجا 9 غلبه به فایده خوجند، یک نتیجه مساوی و 9 غلبه به فایده اوسیلات هم هست. ببینید که در حساب غلبه و برابر است و امروز دسته که البته صاحب امتیاز و غلبه میگردد، پس میتواند که در این امور یک قدم با پیش رود. نتیجه مساوی میتواند که باز هم امورای بین خودی دسته را برابر نگاه بدارد. همه چیز برای آغاز بازی آماده است. میبینیم که اینجا سرمربی هر دو دسته الکساندر کرستینین و همچنین زینالدین رحیموف اکنون یکدیگر را پیش از آغاز رقابت میبینند، دستفشاری میکنند و به همین ترتیب و بازی میان دسته نیز آغاز میگردد. سرمربی دسته خوجند الکساندر کرستینین بالاخره توانست که اولین غلبه خود را با تیم خوجند به قید گیرد. آنها در دور گذشته توانستند که غلبه به دست آورند، گرچه که از این پیش با راهنمایی این مربی تا هنوز دسته خوجند نمیتوانست که پیروزی به دست آورد. حالا هیئت دسته روی اکران‌های ما شما پیدا میشد که در ادامه من مفصل‌تر آید هیئت دسته به شما خواهم گفت. و غلبه خوجند مقابل هولبوک بود که آنجا این یگانه غلبه برای خوجند زیر راهنمایی الکساندر کرستینین محسوب میشد. در این میان متخصص حتی از مقامش استعفا نیز داد و بعدا دیدیم که باز دیگر باره به کار آغاز کرد و استعفا او را راهبریت دسته خوجند قبول نکردند. و با می ترتیب الکساندر کرستینین اکنون در خوجند باقی ماند و با دسته و با اون بازیگرانی که البته به این دسته آورد او جایگزین رستم خواجیف گردید در هیئت دسته خوجند و ما اکنون ببینیم که امروز باز چی نتیجه را به قید میگیرد. حالا اینجا دقیقه خاموشی رعایت کرده می شود. تماشاگران عزیز، دقیقه خاموشی رعایت کرده شد تماشاگران عزیز به خاطر نیازعلی بابوخانوف که چند پیش از عالم چشم پوشیدند، انیخترش روزی 8 اکتبر و این نفر در سن 60 سالگی از عالم درگذشتند و سابقه دار فوتبال و همچنین بازیگری دسته خوجند و همچنین زمان سرمربی دسته اسقاط تنیس بودند. همکنون بازی میان دسته آغاز می شود. داور اساسی بازی نورعلی خورکاشوف صدوشکش را بلند می کند و بازیگران دسته میزبان از مرکزی میدان بازی را آغاز می کنند. باید زود با هیئت دسته آشنا می شویم و آغاز می کنیم از هیئت دسته میزبان یعنی دسته خوجند. در دروازه است رقم 1 نیکیتا ژیمو در خط دفاع بازی میکنند. در کنار راست میدان رقم 91 اسیلجان بگیمقلوف، در کنار چپ رقم 5 فردوس عبدالسلیموف، در مرکز رقم 6 کاپیتان دسته دوران جان ارگاشوف و رقم 4 باشد پرویز بوقیوف. از آنها پیشترک در خط نیم محافظه هستند. در کنار راست میدان رقم 27 یوگینی ترزی، در کنار چپ باشد رقم 9 بوهرجان سنگین بویف، در مرکز رقم 14 علیشیر شکوروف و رقم 7 باشد گریگوری مینوسیان. در خط حمله دسته خوجند هستند امروز در کنار راست رقم 20 دلیر شریپوف و در کنار چپ باشد رقم 99 ایگور بوکچویچ. سرمربی دسته خوجند متخصص از کشور روسیه الکساندر کرستینین است.
اکنون به هیئت دسته اوسیلوت متوجه میشیم که حالا سرمربی این تیم روی اکران‌های ما و شما هستند، زین‌الدین رحیموف متخصص وطنی. و پس از ضربه کنجی البته هیئت دسته را با شما آشنا خواهیم کرد. حالا اولین ضربه کنجی در بخور امروز کار کرده می شود به فایده دسته خوجان. متوجه میشیم پرتاب اجرا کرده می شود و اینجا اولین شده دفاعگر دسته اوسیلوت به توپ میرسد و این فرصت توجه از بین نیز میرود. اما تلاش کرده است بازیگران دسته خوجان، اما میبینیم که الکی دفاعگران دسته اوسیلوت این فرصت را از بین میبرند. هیئت دسته اوسیلوت چنین است. در دروازه رقم 1 دلیر عزیزوف که در بازی اخیر بسیار خوب از خود درک داد. البته اگر شما در آغاز موسم به بازی دسته اوسیلوت توجه کرده باشید، اونجا دلیر عزیزوف و ابراهیم اسماعیلوف هر دو هم در دروازه خوب بودند و کسی که در بازی که در دروازه بود و اونجا اوسیلوت مغلوب نمیشد، در بازی بعدی نیز به میدان میاد. و اگر مثلا در بازی که دلیر عزیز در میدان باشد و اونجا اوسیلوت شکست خورد، پس در بازی دیگر ما می‌بینیم که ابراهیم اسماعیلوف به دروازه میاد. و می ترتیب دروازه‌بان‌ها بین خود یک بقال یک مسابقه هم داشتن که در میدان بهتر است و که اونجا در دروازه است و دست غلبه میکند. به همین ترتیب دلیر عزیزوف بسیار هم خوب در بازی اخیر در هیئت دروازه اوسیلوت است و به همین خاطر حتی با هیئت منتخب تاجیکستان نیز در مسابقه کاف دعوت گردید و در بازی انتخابی جام آسیا نیز ما میبینیم که دلیر عزیزوف اکنون در بازی اخیر تیم ملی تاجیکستان با هیئت تیم ملی دعوت گردیده است. هیئت دسته اوسیلوت چنین است. در دروازه رقم 1 دلیر عزیزوف که اینجا خیلی مروباس کردیم و قبل در خط دفاع یک باره 5 بازیگر بازی میکنند. در کنار راست رقم 21 فردوس چقالوف، در کنار چپ رقم 10 یاپیو کاپاوا، در مرکز رقم 28 ارسن بیل اوباما، رقم 24 باشد پورته اکویگیاشی، رقم 5 باشد برکت الله نگمت الله زاده. در خط نیم محافظه هستند. در مرکز کاپیتان دسته رقم 8 فریدون شریفوف، در کنار باشد رقم 63 محمد شریفی سید خوجه و رقم 11 سوندای الونجی سونگ. در خط حمله باشد رقم 70 رودولف پاتریک و رقم 17 باشد جوزف اکومادی. سرمربی دسته زین‌الدین رحیموف و امروز ما در هیئت دسته اوسیلوت نه در ذخیره نه در هیئت اساسی بازیگر با مهارت این تیم اسلام زوئیروف رو نمیبینیم که در موسم امسال 2 گل که داشت، مثلا گلی او به دروازه استقلال و همچنین گلی که به دروازه ریگر زد از زمره بهترین گل ها در موسم امسال هم محسوب میشه. و من گلی که به دروازه استقلال زد یکی از گل های زیبای موسم امسال فوتبال کشور هم گویم خطا نمیکنیم، یکی از گل های زیبا هم بود. باید اکنون داوران بازی امروز را با شما آشنا سازم. داور اساسی امیرجان خورکاشف از شهر دوشنبه است. در کنار با کمک میکنند جورابک صدیقوف از ورزوب و اسلام جان خالیقوف از دوشنبه. داور چهارم شهباز زردوف است از دوشنبه. سیستم ور نیز در بازی فعال است و اونجا در حجره ور نصرالله کبیروف از نورک و اکمل بوریوف از ترسونزاده با ابوبکر محمدوف از دوشنبه و نصرالله کبیروف کمک میکنند. شورای شما باشد. من فریدون سفرزاده هستم. از اوت تو به بازی در آورده می شود از جانب بازیگران دسته خوجان. فرصت هست و ببینیم که اینجا موفق نمی شوند. الکساندر کرستینین تابستان امسال باعث سرمربی دسته خوجان تعیین گردید. الکی 2-0 از شمار ضربه کنجی و ماهی ایول او دسته را به عهده گرفت. در این مقام رستم خوجی افرایی بس کرد. فرصت پیدا می شود برای دسته خوجان. بسیار یک ضربه خوفناک و پالوتر از دروازه توپ از میدان بیرون می شود. ببینید که اکنون چگونه فاول هستند صاحبان میدان و الکی 2 ضربه کنجی نیز کار کردند. فاولانه بازی را شروع نموده ایستادند. در این فرصت ضربه که ترزی داشت ببینید که بالاتر از دروازه دلیر عزیزوف از میدان بیرون شد. ضربه کنجی سیوم با فایده خوجندی ها. پرتاب اجرا کرده می شود و اکنون دلیر عزیزوف باز هم از مهارت بلندی خود درک می دهد و ببینید که چگونه اینجا توپ را زده بیرون کرد. وگرنه نزدیک بود که توپ به دروازه وارد شود. که از چهرهش آسیب نیز گرفت، اما خوب است بازی را ادامه داده می تواند.
خوبونی ساحلی سیر بسیار هم خوب حالا هجوم ها رو راه اندازی کرده ایستادند و به نظر می رسد که آنها امروز خیلی هم به این بازی آمادگی جدی دیدن. ضربه کنجی نوبتی پرتابیجی رو کرده شد، فرصت هم هست و اکنون این نوبت ببینید که باز هم موفق نمیگردد یوگنی ترزی. اندک سر و سمه شد در این فرصت، دست و پا گم کرد در داخل جرمگاه و درستتر ضربه رو جانبی دروازه دلیر عزیزوف روان کرده نتوانست. تو همین لحظه پورا جلوی بازی در دست بازیگرانی دست خوجند است. پورا فشار آورده ایستادند و تو الکی ببینید که 7 دقیقه بازی پس سر شد و ما نمیدونیم که دروازه‌بانی دست خوجند با چگونه پیراهن بازی کرده است. یعنی که توپ پورا در نیمه میدانی دست اوسیلوت است، پورا هجوم دست خوجند است و دست اوسیلوت باشد پورا در خط دفاع نشسته است. یک وضعیت استانداردی دیگر برای دسته خوجند به میان میآید. در رأس توپ هستند اینجا فردوس عبدالسلیموف و بازیگر دیگر این تیم گریگوری منوسیان. به نظر می رسد که عبدالسلیموف پرتاب خواهد کرد بعد جریمه‌گاه همینطور می شود و برطرف می کند. این بعد بارته دفاعگر دسته اوسیلوت جوزف اکومادی بسیار هم خوب. اکومادی یکی از بازیگران سر محصول در حتی دسته اوسیلوت محسوب می شود در خطور رودولف پاتریک، اسلام زویروف و ماس گل‌های زیبایی که ما کمی پیش وصف اسلام زویروف رو کردیم که او به ثمر رسانید، همون پاسای گل‌ها رو با اسلام زویروف محض جوزف اکومادی تامین نموده بود. فردوس از اوت برو بازی می درآورد. زمان فردوس در حتی خوجند بازی میکرد و این ورزشگاه و دسته خوجند و این محیط توجه برای او آشنا هم هست. در مورد سرمربی دسته خوجند حرف زده ایستاده بودیم. حالا باید به همین امکاناتی که دارند بازیگران دسته خوجند متوجه میشویم. اسوده شد، امکانیت هست. دیگر بار پس رو قبول میکند ایگر. پس به قفا ترزی یک نفر رو میگذارد. پرتابی و بعد داخلی جریمه‌گاه دفاعگران دسته اوسیلوت برطرف میکنند. بعدا ماه سپتامبر انیخترش 19 سپتامبر الکساندر کریستینین از مقامش برکنار کرده شد. یعنی او عریضه استعفا پیشنهاد کرد پس از آنکه که دسته در دربی شهر خوجند از اسقاط با حساب 1-0 در دور 16 لیگ اولی شکست خورد. تا همین دم زیر راهنمایی الکساندر کریستینین دسته خوجند در جام تاجیکستان از استقلال در سلسله پنالتی مغلوب شد که بازی دبیوتی بود. بعدن خوبانی ساحلی سیر از روشن با حساب 2-1 ناکام گردیدند. در دربی ولایت سود باشد دسته از با روشن نتیجه مساوی را به قید گرفت. و همین ترتیب دسته پیروزی نداشت و کریستینین تصمیم گرفت دسته رو ترک کند، اما بعدا دیدیم که عریضه او از جانب راهبر دسته قبول کرده نشد و دیگر باره او با گذشت 3 روز به کار خود ادامه داد. حالا سرمربی سابق دسته خوجند رستم خوجیف به حیث یاردمچی سرمربی روشن دیمیتری چریشف فعالیت را آغاز کرده است. و پس از آنه که به کار خود ادامه داد کریستینین گفتیم که اولین غلبه را نیز به قید گرفت و خوجند اونجا پیروزی را بر تیم
هولبوک به دست آورد و بعداً باز در آخرین بازی که اونها در لیگ اولی داشتن از ریگارتاداس شکست خورده بودند. فرصت پیدا میشد برای دسته خوجند، بریم متوجه میشن به همین فرصت. اینجا اکنون امکانی ضربه زنی پیدا نشد برای بویرجان سنگینبایف. هم خوجند هم اوسیلوت در آغاز موسم با مربی‌های خود که بازی را شروع کرده بودند، موسم را آغاز کرده بودند، در ادامه دیدیم که سرمربی خود را عوض کردند. امین سوپانی با اوسیلوت بود در آغاز موسم که در این مقام را حالا زینالدین رحیموف عوض کرد. خوجند که با رستم حاجیف بود، حالا در این مقام الکساندر کرستینین او را عوض کرده است. تلاش نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت، اکنون آنها نیز به هجوم می‌گذارند پس از 10 دقیقه‌ای که پورا در خط دفاع بودند. اگر ما با فعالیت مربیگی الکساندر کرستینین یک نظر هم افکنیم تماشابینان عزیز، این مربی فعالیت مربیگی خود را سال 2010 آغاز کرد، در دسته نفتچی قرقیزستان بود. بعدا از سال 2014 تا 2023 باعث سرمربی تیم ملی قرقیزستان نیز فعالیت کرده است. سال 2017 2021 همزمان در دسته دوردای بیشکک بود و این دسته یکی از دسته بسیار جایزه و یکی از دسته بسیار جایزه در کشور قرقیزستان محسوب می شود. بعدا سال 2023 در دسته بنیادکاری سوپرلیگ ازبکستان نیز کار کرد. سال 2024 در لوکوموتیو توشکند بود و آخرین تیمی او که از ماه دکبر سال 2024 تا تابستان سال 2025 با آن کار کرده است، این تیمی بارسا قرقیزستان می باشد. یعنی متخصصی خوب است و باید البته با اون نیز وقت داده شود تا خود را در خوجند نشان بده. ژیمو نیکیتا از دروازه توپ را به بازی می‌دارد. اکنون می‌بینیم که پیراهن‌های دروازه‌بانی دسته خوجند رنگی زرد داشته است، چون که تعامل از پورا توپ در اختیار بازیگران خوجند بود و آنها پورا توجه خود را به خط حمله روان کرده بودند. فردوس چخالوف از توپ را به بازی می‌دارد. دسته اوسیلوت در 3 بازی آخری خود شکست نمی‌خورد. آنها در دوره گذشته اسخات را با حساب 1-0 شکست دادند. بعداً 2 مساوی دیگر هم بود با استروشن و همچنین با روشن. آخرین باخت این از دستی بخش بود روز 21 آگوست که با حساب 1-0 اوسیلوت با باخت روبرو شده بود. خوجند باشد گفتیم در دوره گذشته از ریگارتاداس شکست خورد و آنها هولبوک را از این پیش شکست دادند که اولین غلبه دسته خوجند زیر راهنمایی کرستینین بود و از این پیش باشد دسته باز 2 باخت و 1 نتیجه مساوی هم داشت که باخت از اسخات از روشن بودند و مساوی باشد در دربی ولایتی سوخت با دسته استروشن. و من در دوره گذشته لیگ اولی، منظور از دوره 18م، تا جای ما شاهدی یکچند رویدادها هم گردیدیم، مخصوصا دسته وخش که تو هنوز شکست ناپذیر بود در موسم امسال لیگ اولی اولین باخت را به خط گرفت، از بخشی شکست خورد. در این میان پنچر که تو هنوز غلبه نداشت اولین غلبه‌اش را به دست آورد و آنها بر تیم استروشن ظفر یافتند. ضربه جریمه به فایده دسته خوجند. مخلصان نیز امروز در ورزشگاه 22 استقلال تاجیکستان هستند. باید متوجه میشیم که از همین فرصت چگونه استفاده میکنند بازیگران دسته خوجند. و پرتابی که بود از جانب سنگینبایف میبینیم که
дуруст истифода бурда намешавад, муваффақ намегардад капитани даста. Давронҷон Эргашев, капитани даста, дар мавсими имсола яке аз бозигарони фаъол дар дастаи Хуҷа низ маҳсуб мешавад ва чанд гол низ ба самар расонид. ҳатто мо голҳои ӯро аз зарбаи ҷаримавӣ дидем дар мавсими имсола. яке аз бозигарони фаъол ҳам ҳаст дар мавсими имсола дар ҳайати Хуҷанд ва ҳатто аз ҷониби мухлисон пешниҳодҳо низ ба сармураббиҳои тими миллии кишвар ки қаблан буданд, Гела Шекеладзе ва баъдан ҳоло Горан Стеванович, чунин пешниҳодам буданд ки Давронҷон Эргашев ба ҳайати тими миллӣ даъват карда шавад, чунки бисёрам хуб дар мавсими имсола ҳунарнамоӣ дорад ва дар як формаи хуби варзишӣ ҳам ҳаст. Фирдавс Шахалов аз автобро ба бозӣ медарорад. Уерҷон Эгамбердиев инҷо тӯбро наздик буд ки аз ӯ бигирад Ҷозеф Акомади, аммо муваффақ нагардид. Бо тӯб андозигарони дастаи Осилот Муҳаммад Шариф бисёрам хуб. акнун инҷо тӯб ба назди Ҷозеф Акомади намеояд ва бисёрам хуб ин ҳолатро бартараф кард дифоъгари дастаи Хуҷанд Фирдавс Абдусалимов. имрӯз дар хатти дифои ҳарду даста ҳастанд Фирдавсо, яке Фирдавс Чахалов, дигаре Фирдавс Абдусалимов. ва ҳамин хотир онҳоро фарқ кунед. аввалин зарбаи кунҷӣ ба фоидаи дастаи Осилот дар вохӯри имрӯза, дар сурате ки аллакай Хуҷанд 4 ё 5 зарбаи кунҷӣ дошт то ҳамин лаҳзаҳо. аз канори чап ҳуҷуми дастаи Осилот идома мекунад. партоб ба дохили ҷаримагоҳ, аммо на чандон партоби хуб аст, аммо тӯб то ба назди Бортей Гияши омада мерасад. Баракатулло ба қафо пас медиҳад. оҳиста оҳиста бозии дастаи Осилот низ акнун кушода шуда истодааст ва мебинем ки онҳо низ таваҷҷӯҳи худро ба хатти ҳамла равон карда истоданд. рӯзи 9 май дар аввалин бозие ки дастҳо дар мавсими имсоли лигаавлӣ доштанд, дар даври ҳаштум буд. он ҷо Осилот бо ҳисоби 3-1 Хуҷандро шикаст дода буд, ки он замон ба ҳайси сармураббии дастаи Хуҷанд албатта Рустам Хоҷаев буд. Нгомбе дубл кард он ҷо аз ҳайати Осилот. Ҷозеф Акомади як голи дигарро ба самар расонид ва ягона голи Хуҷандро бошад Фирӯз Қараев аз зарбаи пеналти ба самар расонида буд ки ҳоло ин бозигар дар ҳайати захира аст. дар ду бозии дигаре ки мавсими гузашта дастҳо доштанд, дар аввалин бозӣ бо ҳисоби 3-1 боз ҳам Осилот Хуҷандро шикаст дода буд дар ҳамин варзишгоҳ. баъдан дар бозии дуюм бошад Хуҷанд дар майдони хонагии Осилот тавониста буд ки бо ҳисоби 1-0 пирӯзӣ ба даст орад дар ноҳияи Фархор. имконият пайдо мешавад барои бозигарони дастаи Хуҷанд. Баракатулло инҷо бартараф мекунад ин фурсатро. дигар бора терзи бо тӯб аст. ҳоло фишор меоранд бозигарони Хуҷанд. Фирдавс аз пӯи ҳафтӣ довар ишора мекунад ки қоидаи бозӣ вайрон шудааст ва инҷо Рудольф Патрик қоидаи бозиро вайрон кард. охирин маротибе ки тамошобинони азиз дастаи Хуҷанд дар майдони хонагии худ тавониста буд ки бар Осилот зафар ёбад. ин ба моҳи июни соли 2023 рост меояд ки бо ҳисоби 1-0 тавониста буд ки Хуҷанд Осилотро шикаст медиҳад. дар ин миён Хуҷанд дар майдони хонагии худ аз Осилот гуфтем бо ҳисоби 1-0 шикаст хурдааст. чунин ҳисобҳо ҳам ҳастанд ва ҳамчунин дар бозиҳои байнихудии ин ду даста ҳисобҳои бузург низ ҳастанд. ҳоло биёед ба ҳамин фурсат мутаваҷҷеҳ мешавем. партоби ҷиро карда шуд. аввалин шуда дифоъгарони Осилот ба тӯб мерасанд. моҳи июли соли 2017 дар варзишгоҳи 20-солагаи Истиқлолияти Тоҷикистон Хуҷанд бо ҳисоби 7-0 Осилотро шикаст дода буд.
дар ин миён дар варзишгоҳи марказии ноҳияи фархор ҳатто соли 2017 хуҷанд бо ҳисоби 4-0 тавониста буд ки бар ҳосилот зафар ёбад. дар сурате ки ҳосилот охирин маротиба ва аввалин боре ки голҳои бештарро ба дарвозаи хуҷанд задааст, ин ба мавсими 2016 рост меояд ки дар ҷоми тоҷикистон онҳо бо ҳисоби 4-2 хуҷандро шикаст дода буданд ва ҳамон ҷо 4 гол ба дарвозаи хуҷанд тавониста буданд ки бизананд. дар лига олӣ бошад танҳо 3 тӯб ба дарвозаи хуҷанд зада тавонистааст ту халос ҳосилот. аммо хуҷанд бошад голҳои бештар задааст. бинед ки то 7 тӯб онҳо ба дарвозаи ҳосилот заданд. фурсат пайдо мешавад барои бозигарони дастаи хуҷанд ва акнун дар ҳамин миён бубинед ки чӣ гуна Игор Вукчевич муваффақ намегардад. метавонист ки худ зарба занад, аммо пас дод. касе аз ҳамдастаҳо онҷо набуд. аниқтараш пинҳон аз пушти дифоъгарони дастаи ҳосилот буд ва дифоъгарон низ тавонистанд ки ин ҳолатро бартараф кунанд. тӯбро аз даст дод дар ҳамин фурсат Япеву Капа ва баъдан бинед ки чӣ гуна имконият пайдо шуд. Баракатуллоро гузашт. Игор Вукчевич метавонист ки зарба занад, аммо пас дод ки ҳамдастаи он низ интизори пас набуд. худро каме баъд эҳсос мекунад дифоъгари дастаи ҳосилот Япеву Капава. ёри тиббӣ низ ба бозигари мазкур расонида шуда истодааст. дар 5 бозии охир хуҷанд ва ҳосилот бибинед, дар 5 бозии охири худ хуҷанд як ғалаба, як мусовӣ ва 3 бохт дорад. 3 тӯб ба дарвозаи рақибон задааст. ва дар ин миён панҷ тӯб аз дарвоза гирифтааст. ҳосилот бошад дар 5 бозии охир як ғалаба, 2 мусовӣ, 2 бохт дорад. 5 тӯб ба дарвозаи рақибон задааст ва ҳамчунин ҳафт тӯб аз дарвоза берун кардааст. дар ҷоми тоҷикистон дар мавсими имсола хуҷанд аз дасти Истиқлол шикаст хӯрд. ҳосилот бошад аз дасти Истаравшан. баъдан дидем ки Регартадас дар финал Эсхатаро ки бори аввал то ба финал рафта буд шикаст дода соли дуюм пайҳам ғолиб гардид ки бозӣ дар ҳамин варзишгоҳ сурат гирифта буд. ба тӯб расида натавонист дар ҳамин фурсат ҳамлагари дастаи хуҷанд, чунки сурати тӯб андаке баландтар буд ва тӯб роз ба назди Далер Азизов омад. фишор бештар мешавад аз ҷониби бозигарони дастаи хуҷанд. Азизов зарбаи ӯ то ба маркази майдон меояд. Алишер Шукуров дар ду бозии охире ки тими миллии Тоҷикистон дошт дар марҳилаи интихобии ҷоми Осиё 2027 ки муқобили тими Малдив буд бо сармураббии нав Горан Степанович ду пирӯзиам ба қайд гирифта шуд. он ҷо аз ҳайати ҳосилот дарвозабон Далер Азизов як нафар ва аз ҳайати хуҷанд бошад танҳо Алишер Шукуров ба тими мунтахаб даъват шуда буданд. ва ман Алишер Шукуров дар бозии аввале ки муқобили Малдив буд дар варзишгоҳи марказии шаҳри Ҳисор бисёрам хуб дар хатти ним муҳофиза ҳунарнамоӣ кард. баъдан дар бозии дуюм ӯро дар захира гузоштанду баъдан аз захира ба майдон омад. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи хуҷанд бисёрам хуб, сурати баланд дорад, аммо аз пой меафтад. дар ин миён Григорий Миносян
дар ҳайати дастаи осилот тоҷие набудани ислом зоиров эҳсос мешавад. яке аз бозигарони фаъоли даста. дар бозие ки осилот бо Истаравшан дошт, дар ҳамон бозӣ голи осилотро ислом зоиров ба самар расонида буд ва беҳтарин бозигари бо охирин низ эътироф шуда буд. тӯб аз майдон берун мешавад. андаке саросима шуданд. дифоъгарони дастаи осилот дасту по гум карданд. ба ҳамин хотир аут ба фоидаи дастаи хуҷанд аст. дар мавсими имсола лига олии мо умуман ба ғайр аз бозии Истиқлолу Истаравшан ки бо ҳисоби 6-0 хотима ёфта буд, дигар ҳисоби бузургро намебинем. дар бозиҳо танҳо ҳисобҳои минималӣ ё худ ҳисобҳои 1-1, 2-1, баъдан 3-1ро мутаваҷҷеҳ мешавем дар аксари даврҳое ки онҷо ҳаст. ягона бозигари серголе ки то даври 19 ҳаст, ин маҳз бозии Истиқлолу Истаравшан буд ки бо ҳисоби 6-0 ба фоидаи Истиқлол хотима ёфта буд. рӯзи 14 август буд ҳамон бозӣ. агар ба 5 бозии охири ҳама дастаи лига олӣ назар афканем, ҳоло ягона дастае ки дар 5 бозии охир шикаст нахӯрдааст, ин маҳз Истиқлол буд. но як натиҷаи мусовӣ доранд. он ҳам бо дастаи клуби марказии варзиши Артиш дар дерби душанбе, дигар дар 4 бозие ки доранд онҷо ғолибият ба даст оварданд. шукуров талошҳо аз ҷониби бозигарони дастаи хуҷанд имконият пайдо мешавад ва бубинед ки чӣ гуна муваффақ намегардад дар ҳамин фурсат. Игор Вукчевич, ҳам Игор ва ҳам Терзи фурсатҳои хуб доранд аз ҳайати дастаи хуҷанд баҳри кушодани ҳисоб, аммо муваффақ нагардида истоданд. бозигарони ҷадиде ки албатта ба сафи дастаи хуҷанд ҳамроҳ шуданд дар тобистони имсол дар равзанаи трансфери тобистона дар лига олӣ. Сергей Сканян яке аз бозигарони фаъол дар ҳайати дастаи хуҷанд буд ки дастаро тарк кард, ба сафи бахш рафт. ва дар ин миён яке аз ҳамлагарони дигари хуб дар ҳайати дастаи хуҷанд низ аз даста рафт. имконият пайдо мешавад барои бозигарони дастаи осилот. ҳамчунин Шонпол Камолафе ки ҳоло беҳтарин нишонзан дар лига олӣ ҳам ҳаст ки дар ҳайати Истиқлол аст, ӯ дар ҳайати хуҷанд дар ним мавсиме ки бозӣ кард бисёрам хуб буд. баъдан ӯ ба Истиқлол гузашт. ҳамчунин яке аз ҳамлагарони хубе ки хуҷанд дошт ва ӯ низ дастаро тарк кард, ин маҳз Артем Сердюк аст ки дар мавсими гузашта дар қатори топ-10 бозигарони рус буд ки аз ҳисоби голу пас мавқеи хубтар дошт ва дар қатори 10 гона беҳтаринҳо ҳам буд.
дар умум аз ҳисоби гол ва пас омори 15-ро дошт. талошои навбатӣ аз ҷониби бозигарони дастаи Хуҷанд. Фирдавс инҷо муваффақ намешавад дар мубориза бо Акомади, баъдан пас медиҳад ва мебинем ки дар ин миён боз ҳам муваффақ нашуд Боирҷон Сангинбоев ки тӯбро дар ихтиёри хеш бигирад. бисёрам хуб бозӣ мекунад инҷо Делер Шарипов. Делер Шарипов низ дар оғози мавсими имсола ба ҳайати дастаи Хуҷанд ҳамроҳ шуд. 21 сол дорад. яке аз бозигарони боистеъдод низ маҳсуб мешавад. лакаи ним соати бозӣ паси сар мешавад ва то ҳанӯз дар бозии Хуҷанд ва Осилот ҳисоб кушода нашудааст. зарбаи кунҷи навбатӣ ба фоидаи Хуҷанд. Боирҷон Сангинбоев бисёрам хуб инҷо бозигузорӣ мекунанд бозигарони Хуҷанд. Партоби ҷиро карда шуд. имконият аст. Эргашев зарба мезанад ва бибинед ки бартараф мекунанд дифоъгарони дастаи Осилот. Акомади талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи Осилот ва мебинем ки инҷо довар садои шакашро баланд мекунад. дар даст корти зард ба самти кӣ меравад? ба самти Фирдавс Чахалов. корти зард нишон медиҳад ба Фирдавс Чахалов. довари асосии бозии имрӯза Амирҷон Хоркашев. хотири ҳамин ҳолате ки буд чанд лаҳза пеш ки ӯ муқобили Боирҷон Сангинбоев қоидаи бозиро вайрон кард. ҳоло ёрии тиббӣ расонида мешавад ба Боирҷон Сангинбоев. албатта ӯ хуб аст, бозиро идома дода метавонад. Фримпонг, Ҳамроқулов, Камолафе, Билонок, ҳамчунин Нуриддин Ҳамроқулов, Олаулуве Оятунде аз ҳайти равшан. шашголӣ аз умраи беҳтарин нишонзанҳо дар мавсими имсолаи Лига Олӣ ҳастанд. ҷаҳонгир Эргашев имрӯз аз нишастгоҳҳо бозиро тамошо карда истодааст. ҳамлагари дастаи Хуҷанд ки дар оғози мавсими имсола дар ҳайати дастаи Регар буд ва баъдан дидем ки ба Хуҷанд дигар бора баргашт. ҳоло фурсат пайдо мешавад. Акомади имрӯз осеб дорад ва наметавонад ки ба дастаи Хуҷанд кӯмак кунад ҷаҳонгир. имконият пайдо мешавад. Рудольф Патрик зарбаи ӯ ва тӯбро дошта мегирад Ҷеймон Никита. як фурсати бисёрам хуб пайдо мешавад барои дастаи Осилот, аммо зарба на чандон қавӣ ҳам буд. ҳуҷуми навбатӣ аз ҷониби дастаи Осилот тавсиф канори рост. инҷо Акомади бо тӯб аст, мегузарад як нафарро пас медиҳад Патрик. онҷоя Сонгисон, дигар бора инҷо Акомади. пас ба қафо, фишор бештар мешавад.
Бортей. Сундая Лонжисонг. Сунжай Лонжисонг аз ин пеш дар ҳайати Куктош бозӣ мекард. Куктоши ноҳияи Рӯдакӣ ним мавсим дар ҳайати ҳамин тим буд ва маз дар ҳайати ҳамин тим то ҷое дар ним мавсиме ки буд бо бозиҳои ҷолибаш ном баровард. баъдан 2 мавсим дар хориҷа буд ва боз мебинем ки ин мавсим ӯ ба ҳайати ҳосилот омад ва дар Лигаи Олимо ҳунарнамоӣ карда истодааст. бисёрам хуб бозӣ мекунад дар ҳамин фурсат. Баракатулло Нигматуллозода дар баробари Буерҷон Сангинбоев ки ӯро нагузошт ба тӯб бирасад ва ба ҳамин тартиб Далер Азизов тӯбро дошта гирифт. Баракатулло Нигматуллозода бозигари дастаи Бахшӣ аст ва дар нимаи дуюми мавсим ӯ ба таври ҷура бозӣ карда истодаст дар ҳайати дастаи Ҳосилот. Алишер Шукуров ҳисобро мекушояд, аммо довари канорӣ барашаи худро боло бардоштааст. яъне ки гол ҳисоб карда намешавад. бар сурат бисёрам як бозигузори хуб буд, бисёрам як гузариши олӣ анҷом медиҳад Шукуров ва бисёрам хуб тӯбро ба дарвозаи Ҳосилот зад. дар ҳамин миён бубинед ки довари канорӣ байрақчаи худро боло бардошт. бар сурат пас аз фишорҳои зиёд тавонистанд ки бозигарони Хуҷанд тӯбро вориди дарвозаи Ҳосилот кунанд. гарчанде ки гол ҳисоб карда нашуд, аммо тӯб ба дарвоза ворид шуд ва ин то ҷое метавонад як ҳушдоре барои бозигарони Ҳосилот бошад ки дар идома фаъол бошанд. вагарна боз ҳам Хуҷанд метавонад ки дигарбора дарвозаи онҳоро ба нишон бигирад то тӯб ба дарвоза ворид бигардад. ҳоло инҷо мебинем ки тафтиш карда мешавад голи задаи Алишер Шукуров. бар сурат гуфтем ки системаи вар дар вохӯри имрӯза ҳаст. дар ҳуҷраи вар онҷо доварон Насрулло Кабиров, Акмал Буриев, Абубакр Маҳмадов ҳастанд. ин ҳолатро ҳоло тафтиш мекунанд ва баъдан Амирҷон Хоркашев инҷо хулосаи ниҳоиро хоҳад баровард. гол ҳисоб карда намешавад. ҳолати нобозӣ будааст. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи Ҳосилот тӯбро дошта мегирад Никита Жеймо. зарбаи ӯ ба хати ҳамла. бисёрам хуб фурсат пайдо мешавад барои дастаи Хуҷанд, аммо Боҳирҷон Сангинбоев муваффақ намегардад дар ҳамин фурсат. иштибоҳ зиёд аст то ҳамин лаҳза аз ҷониби Боҳирҷон Сангинбоев. дар ин миён боз Сангинбоевро ҳамроҳӣ мекунанд Евгений Терзи ва Игор Вукчевич ки онҳо низ якчанд фурсатҳои хубро аз даст доданд. Шукуров тӯбро боз ҳам соҳиб мешаванд бозигарони дастаи Ҳосилот. акнун бо пасои кӯтоҳ ба нимаи майдони дастаи Хуҷанд мегузаранд. Рудольф Патрик талошаи ӯ тӯбро мегирад дифоъгари дастаи Хуҷанд ва ба ҳамин тартиб Шукуров паси ӯ ба канори рост ба ҳуҷум мегузаранд нухӯбони соҳили Сир. Миносян пас медиҳад ба Терзи. зарбаи бисёрам дақиқи Терзи, аммо тӯб ба ҳамдастаи худ мерасад. پنج دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. حساب تا هنوز در بازی خوجند و حاصلات کشوده نشده است. فردوس چخالوف پاس میدهد با یاپیو کاپاوا. پسی کاپاوا با سمت حمله، اما آنجا کسی نیست. انیخترش در همون موقعی که توپ رفت، نه
جوزف کومادی نه سوندای لونجیسون که امکانی هجوم رو اندازی کردن نداشتن. هجوم دسته خوجم توسط کناری راست بیشتر هجوم دسته رو اندازی کرده شده است. است از پای میافتد بازیگر این تیم اشقای بیان کنه نیست. صدای شکی دوبار بلند می شود. و نزدی بازیگری دسته خوجم میاد امیرجان خورکشف. و در همین میان ببینید که چگونه دلیر شریپوف با بورته اکویگیاشی برخورد داشت. کمک تیبی نیز رسانیده می شود به دلیر شریپوف که حالا نچندان خوب خود را احساس کرده است. در اولین بازی دور 19 هم که حالا ریگارتاد از هولبوک با هم دیگر بازی کرده استند آنجا نیز حساب شده نشده است. و با گذشت 10 دقیقه دیگر آن بازی به انجام میرسد. بازی خوجان اوسیلوت امروز آخرین بازی دوره 19 هم خواهد بود چون که باز پگاه بازی ها صورت میگیرند. آنجا اسحت پنچر بازی میکنند و بعدا دو بازیگر روزی 19 هم به نقشه گرفته شده است. است روشن کلوب مرکزی ورزشی ارتش و روشن برقچی که آخرین بازی دوره 19 هم هستند. از او تو به بازی در آورده می شود از جانب ارسن بیلوباما. گفتم که در ورزشگاه 20 سالگی استقلالیت تاجیکستان امسال فینالی جام تاجیکستان برگزار شد. همچنین باید بازی میان منتخب‌های تاجیکستان و مالدیو نیز در دور سوم در همین ورزشگاه صورت می‌گرفت، اما بعداً بنابر بعضی از سبب‌ها که به ورزشگاه تعلق دارد بازی در ورزشگاه مرکزی شهر حصار گذرانیده شد. زنگین با افسر هم سرعتی بلند دارد، پس میدهد به شریپوف. بسیار هم خوب به هجوم می‌گذارند بازیگران دسته خوجان با توپ از حالا دلیر شریپوف. پرتابی و بعد داخلی جریمه گاه برطرف میکنند دفاعگران دسته اوسیلوت. توسط کنار چپ موفق نمیگردند اینجا هجوم را تا به آخری ادامه بدهند بازیگران دسته اوسیلوت. دو دقیقه به قسم اولی بازی ضم کرده می شود. درست پس داده نمیتواند اینجا فردوس چخالف.
یک دقیقه اعلان نموده دوباره از اینجا علاقه خوتیما یافت تا یک دقیقه دیگر اولو دستا بازی خواهند کرد. از اوت برو بازی می‌دارد فردوس چقالوف. توپ به نزد جوزف کمادی رفتن نرسید. دالیر شریپوف بسیار خوب بازی میکند. دالیر شریپوف امکانیت پیدا میشود برای دسته خوجان و ببینید که اکنون اینجا بورته گیاشی میتواند که این فرصت رو از بین ببرد. سوندای لونجیسون جوزف کمادی درست در پس داده نمیتواند به سمت محمد شریفی سعید خوجا. ما اگر با امور قسم اول نظر افکنیم دسته خوجا نسبت به حاصلات خوبتر و بهتر در میدان است. در دورکنی توپ از لحاظ فرصت‌هایی که بود ضربه ها جانب دروازه یک دیگر خوجا نسبت به حاصلات خوبتر و بهتر بازی کرده. در صورت حاصلات نیز دیدیم که در نوبت خود از عکس الجموع یک چند فرصت خوب رو اینجا راه اندازی کرد اما موفق نگردیدند. در همین فرصت مقابل سوندای لونجیسون کاپیتان دسته خوجان دوران جان ارگاشف قاعده بازی رو ویران کرده بوده است. اما داور هیچ قاعده ویران کنی را اینجا به قید نمیگیرد گرچه که رسیشی پای بود. صدا شده که امیرجان خورکاشف از انجام قسم اولی بازی منو دسته خوجان محصولات درک میدهد. بدون گل قسم اول میان این دو دسته به انجام رسید. تنفس میکنیم و پس از چند لحظه باز به ورزشگاه 20 سالگی استقلال ولایت تاجیکستان به خوجان برمیگردیم. ما رو همراهی کنید چون که قسم دومی بازی باز هم جذاب‌تر خواهد بود. دوستان عزیز برمیگردیم با ورزشگاه 20 سالگی استقلال ولایت تاجیکستان با قسم دوم بازی میان دستای خوجان و حاصلات. قسم اولی بازی بدون گل 0-0 خاتمه یافت و میبینیم که در آغاز قسم دوم تغییرات نیز در هر دو دسته نیست و دستا با همان هیئت اولی که با میدان اومدند بازی رو ادامه خواهند داد. حالا هجوم میکنند بازیگران دسته حاصلات. فرصت از محمد شریفی سعید خوجا با توپ از توسط کنار چپ هجوم دسته حاصلات ادامه میکند. پس داده میشود ضربه ریز اجرا کرده شد اما بلندتر از میدان توپ بیرون میرود. بیت با هیئت دسته در آغاز قسم دوم متوجه میشیم و آغاز میکنیم از هیئت دسته خوجان. رقم 1 در زبان ژیمون نیکیتا. دیگر بازیگران 91 اصیلجان بیگیمپولوف، 4 پاریز باقیوف، 5 فردوس عبدالسلیموف، 6 دوران جان ارگاشف، 14 علیشیر شکوروف، 27 یوگنی ترزی، 9 بوهرجان سنگین بویف. حالا فرصت پیدا میشد برای دسته خوجان. امکانیت هست برای زدن ضربه. سنگین بویف ضربه و میبینیم که سدگذاری نیز اینجا اجرا کرده می شود از جانب دفاعگران دسته حاصلات و ضربه کنجی به فایده خوجان. رقم 9 بوهرجان سنگین بویف، 7 گریگوری مینوسیان، 20 دالیر شریپوف، 99 ایگور بروکچویچ. سرمربی دسته باشد الکساندر کرستینین. حالا باید به ضربه کنجی دسته خوجان متوجه میشیم و بعدا باز هیئت دسته حاصلات را به شما آشنا خواهم کرد. یوگنی ترزی از کنار چپ توپ رو به بازی خواهد درآورد و میبینیم که برطرف میکنند اینجا بازیگران دسته حاصلات. امکانیت نوبتی پیدا میشود برای دسته خوجان. پرتاب بعد داخل جریمه فرصت هاست و اکنون در همین میان ببینید که چگونه نگمت لوزوده با مشکلی توپ رو از داخل جریمه بیرون میکند و اینجا به نظر میرسد که در حالت نوبازی بوده است بازیگری دسته خوجان و همین خاطر ضربه کنجی نیست. در دروازه دسته حاصلات رقم 1 دلیر عزیزوف، دیگر بازیگران رقم 21 فردوس چقالوف، رقم 5 برکت‌الله نگمت‌الله، رقم 24 پورته گیاشی، 10 یپیو کپا و 63 محمد شریفی سعید خوجا، 8 فریدون شریپوف، 28 ارسن بیلی اوباما، 11 لونجیسون، 17 جوزف کمادی، 70 رودولف پاتریک. سرمربی دسته زینالدین رحیموف.
ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи усилот. муҳаммад шарифи саидхоҷа бо тӯб аст. Як нафар ро мегузарад. Пас дода мешавад. имконият пайдо мешавад барои дастаи ноҳияи Фархор. Рудольф Патрик зарбаи ӯ ва тӯба дарвоза ворид намешавад. Чӣ гуна имконият буд барои дастаи усилот. паҳлӯтар аз дарвоза зарбаи задаи Рудольф Патрик майдонро тарк мекунад. бибинед ки чӣ гуна як фурсати хуб буд барои дастаи усилот. андаке кунҷи дарвозаи Никита Жемуро дурусттар ба нишон гирифта натавонист Рудольф Патрик. муҳаммад шариф бисёрам хуб бозӣ карда истодааст дар оғози қисми дуюм. талошаи навбатӣ аз ҷониби дастаи усилот. бисёрам хуб қисми дуюмро оғоз мекунанд шогирдони Зайниддин Раҳимов. зарба аз ҳамин масофа иҷро карда мешавад ва паҳлӯтар аз дарвоза тӯб ҳоло аз майдон берун мешавад. Ҷозеф Акомади буд ки зарба зад. Никита Жемо аз дарвоза тӯбро ба бозӣ хоҳад даровард. ақибнишинӣ мекунанд бозигарони дастаи Хуҷанд. Гашев партобиу ва баъдан инҷо ҳолати нобозӣ низ ба қайд гирифта мешавад ки Игор Букчевич дар ин мавқеъ буд. Хуҷанд ки дар бозии аввали дастод дар мавсими имсола дар ноҳияи Фархор аз ҳосилот бо ҳисоби 3-1 шикаст хӯрда буд. имрӯз бояд дар майдони хонагӣ дар ҳузури мухлисони хеш албатта қасди он бохтро бигирад. аммо мебинем ки то ҳамин лаҳзот чунин нашуда истодааст. фурсат пайдо мешавад барои дастаи Хуҷанд. ва акнун инҷо чӣ гуна наметавонад ки тӯбро ба дарвоза ворид кунад бозигари ин тим. Нигматуллозода ва Далер Азизов бо якдигар фикр мекунам ки инҷо бархӯрд доштанд. мусеб гирифтааст дар узабони дастаи усилот. Александр Крестини низ инҷо аз он имкониятое ки доранд шогирдонаш ва истифода бурда наметавонанд то ҷое нигарон ҳам ҳаст. шумори мухлисон низ дар варзишгоҳи 20 солагии Истиқлол вилояти Тоҷикистон афзун гардида истодааст. ва мебинем ки мухлисони дастаи Хуҷанд тими худро ҳоло дар майдон то ҳадди тавон дастгирӣ карда истоданд. умуман агар мо ба омори қисми аввал назар афканем, тамошобинон азиз, Хуҷанд нисбат ба усилот хубтару беҳтар дар майдон буд. ҳатто онҷо Алишер Шукуров як гол ҳам зад ки бинобар ҳолати нобузӣ голи ӯро ба эътибор нагирифтанд. аммо то ҳамин лаҳзот дар оғози қисми дуюм нисбат ба Хуҷанд хубтару беҳтар бозиро оғоз кард дастаи усилот. ду фурсати хуби голзанӣ буд. муваффақ нагардиданд шогирдони Зайниддин Раҳимов. ва дар ин миён баъдан шонси хубе ки дастаи Хуҷанд дошт, дидем ки ҳоло истифода бурда натавонист.
ضربه کنجی نوبتی با فایده دسته خوجند به متوجه میشویم. اکثر کبودپوشان در داخل جریمه‌گاه دسته اوسیلوت هستند. کودکان نیز در ورزشگاه و تیم دوست داشته خود یعنی خوجند را دستگیری کرده ایستادند. بازیگران دسته خوجند نیز امروز باید فعال باشند تا این کودکان را خرسند کنند. اما توپ اینجا گل می شود. ولی خرسند میکنند کودکانی که در ورزشگاه هستند و باز هم گل میزند کاپیتان دسته دورونجان ارگاشف که در قسمت دوم همیشه فعال است و همیشه در موسم امسال او گل میزند. کاف میکوبند مخلصان به خاطر دورونجان ارگاشف. حساب 1-0 خوجند در حساب پیش میبراید و باز هم دورونجان ارگاشف گل میزند. در آغاز گزارش خیش من گفتم که دورونجان ارگاشف بایسی کاپیتان و همچون دیفوگر این موسم یکی از بازیگران سیر محصول در ایتی خوجند است و ببینید که در همین گونه وضعیت‌ها چگونه او موفق است، چگونه فعال است، چگونه چوسو چولاک است و چگونه میتواند که توپ را به دروازه رقیب زند. اینجا هم توپ به دروازه وارد شده بود. دلیر عزیز از داخل دروازه توپ را گرفت. اسی گل‌آور را باشد علیشیر شکوروف اینجا انجام داد. بر صورت شاید باز یک مرتبه گل را تفتیش کرده براید داور اساسی بازی خارکاشف. پس از اون که وار با فعالیت آغاز کرد نه در لیگ اولی بلکه در دیگر لیگ‌های مقتدر جهانی نیز چنین است. وقتی که گل شد اونجا حتما گل تفتیش کرده می شود و بعدا خلاصه نهایی برآورده می شود و باز یک مرتبه دیگر آن بازیگری که گل زد خرسندی می کند. یا اگر گل به اعتبار گرفته نشود باز به بازی ادامه میدن. چنین حالت‌ها هستند. تا هنوز توجه به داور اساسی بازی است. اشاره میکند که گل است و بازی ادامه یابد. خوجند حساب را میکشد و اوسیلوت باشد اکنون در ادامه برای پاسخ دادن به همین گل تلاش خواهد کرد. تلاش نوبتی از جانب بازیگران دسته خوجند. از کناری چپ موفق نمیگردد. ورتای بسیار هم خوب بازی کرد. توپ رو گرفت از ایگر. علیشیر شکوروف بسیار هم خوب بازی کرده ایستاده است در مرکزی میدان از دسته خوجند. پس گل رو هم انجام داد. فعالانه بازی کرده ایستاده است. گل پنجم خود را همکنون در موسم امسال لیگ اولی به ثمر رسانید دورونجان ارگاشف. از او توپ رو به بازی می‌دارد فردوس چخالوف از کناری راستی میدان. شریپوف بسیار هم خوب فشار می‌آورند بازیگران دسته اوسیلوت.
و اینجا بسیار هم خوب بازی کرد دفاعگری دسته اوسیلوت و توپ رو گرفت از پای بازیگران دسته خوجان. بیلی اوباما با صورتی بلند و پیش حرکت میکند اما در این میان موفق هم نمیگردد. نیکیتا ژیمو اکنون از همین موقعیت توپ رو با بازی می‌دارد. اندک پیشتر توپ رو گذاشت و اشاره میکند که باید در همان موقعی که بود از همونجا توپ با بازی درآورده شود. ضربه ژیمو نیکیتا با مرکزی میدان. اوباما در کرسی احتیاطی دسته اوسیلوت بغیر از دروازه‌بان ابراهیم اسماعیلوف، شهرام نظروف، محمد رسول لطف‌اللهیف، گیان کریستیان و فایزالدین نجموف هستند. چندان بازیگران زیاد هستند. ارگاشوف بسیار خوب بازی کرده است است. داورجان ارگاشوف، شریپوف، اوباما اینجا موفق نمیشه در مبارزه با پرویز باقیوف. شکوروف پرتاب بعد داخلی جریمه گو از جانب اصیل جون بیگم قلوف اندک بلندتر بود. جوزف اکامدی نتوانست گذارد از فردوس عبدالسلیموف. بر صورت اوت با فایده دسته اوسیلوت است. فایده بیان کنی نیست اینجا. دوبار به چیز اشاره نمی کند. کمادی بسیار هم خوب. اینجا رودولف پاتریک تلاش میکند و نیکیتا ژیمو توپ رو زده بیرون میکند. نیم ساعت دیگر تا انجام وقت اساسی باقی مانده است. حالا اینجا بازیگری دسته خوجند دورانجان ارگاشوف مؤلف یگانه گل تا همین لحظه اندک اوسه میگیرد پس از برخورده که داشت با رودولف پاتریک. از میان خود اوسه گرفته است. شاید به کمک تیبی نیز احتیاج داشته باشد. بله دوباره اشاره میکند که یوری تیبی باید رسانیده شود. بازی دسته رگرتده از هولبوک بدون گل خاتمه یافته است. چند لحظه پیش این بازی انجام یافت. گل که ارگاشوف به ثمر رسانید. کارگردان باری دیگر به ما شما نشان میدهند. گفتیم که گلی پنجمی او در موسم امسال لیگ اولی است. برای یک دفاعگر
5 گل به ثمر رسانیدن و ببینید که حتی حالا دیمیتری بیلونوک از وقت با 7 گل بهترین نشون زن است. 2 توپ قفوتر از آن حملهگر است دورانجان ارگشف و فکر میکنم ارزنده این هم هست که به تیم ملی دعوت کرده شود. سرمربی نو البته این رو حتما تحلیل و بررسی نیز خواهد کرد. کمک تیبی بیرون از میدان رسانیده می شود به دورانجان ارگشف. ژیمو نیکیتا از دروازه توپ رو به بازی می درآورد. دلیر عزیزов توپ رو داشته گرفت. شریپوف پرتابی به خط حمله. بسیار خوب رودولف پاتریک سوندای لونجیسون که اینجا به توپ رسیدن نمیتواند و ببینید که چگونه در همین فرصت پاریز بوقیف توپ رو زده از میدان بیرون کرد. از اوتو به بازی در آورده می شود از جنوبی چقالوف. یک پرتابی دیگر پاتریک موفق نمی شود. هجوم میکنند بازیگران دسته خوجان. تحصیل جان بیگیم خلوف با توپ است فوگر پس میدهد امکانیت پیدا بشود و اکنون دلیر شریپوف اینجا انده که سرعتش کمی میکند و در این میان دلیر عزیزوف نیز توپ رو داشته گرفت. فریدون شریپوف خفا پاس میدهد به دلیر عزیزوف. پرتاب به خط حمله جوزف کومادی بسیار خوب فرصت هست ضربه اجرا کرده می شود. سوندای لونجیسون اینجا میتوانست که پس رو قبول کند اما بلندتر ضربه رو اجرا کرد جوزف کومادی. نیکیتا ژیمو از دروازه توپ رو به بازی خواهد درآورد. ضربه ژیمو تا به مرکزی میدان اولین شده به تو میرسد. اینجا
Бортей Гияши. Сондай Лонжи Сонг توپро از دست داد و هجوم می‌گذارند بازیگران دسته خوجند. بسیار هم خوب و حالت نوبوزی است. اینجا ایگور ووکچویچ در حالت نوبوزی است. امروز باری اول نیست که این بازیگر رو ما در حالت نوبوزی می‌بینیم. سه بر یک است شماره حالت نوبوزی. بیشتر بازیگران دسته خوجند در حالت نوبوزی پیدا شده ایستادند. مخصوصا دو مرتبه ایگور ووکچویچ در حالت نوبوزی بود. فرصت پیدا میشد برای دسته هوسیلوت. ببینید که چگونه پاس بود از جانب جوزف کومادی، اما محمد شریفی سعید خوجا اینجا موفق نگردید. حالت نوبوزی نبود و در همین فرصت درست در حوزه جای ما رو به نشان گرفتن نتوانست محمد شریفی سعید خوجا. عزیزوف، برکت‌الله نعمت‌الله زاده، قاعده بازی در مرکز میدان ویران کرده شد از جانب بازیگران دسته خوجند. اولین تغییرات در واخور امروز انجام داده می شود و سایت دسته اوسیلوت حمله‌گر فایزالدین نجموف آماده است که به میدان آید. هجومی دسته خوجند بسیار هم خوب امکانات پیدا می شود. سنگینبویف باز هم موفق نمی کرده. امکانات های زیاد رو برای همدستایش فراهم آورده ایستادند، مخصوصا برای بوهرجون سنگینبویف که موفق نشده ایستاده است و در این میان ایگور ووکچویچ و ترزیوگی نیز هستند که یکچند فرصت رو خوب استفاده نبردند. گریگوری مینوسیان نچندان فاول است در بازی امروز از سایت دسته خوجند. امکانات پیدا می شود برای رودولف پاتریک. ضربه را اجرا میکند و برطرف میکنند دفاعگران دسته خوجند. دلیر شریفوف نیز خیلی خوب بازی کرده است از سایت دسته خوجند. گرچه که برای فرصت به مانند بوهرجون سنگینبویف یا ایگور ووکچویچ نیست، اما در چند فرصت بسیار خوب توپ دور کرد. از سایت دسته خوجند نیز بازیگر آماده است بهری به میدان برآمدن. شهباز نوریدینوف. هر دو دسته یک تغییراتی انجام میدهند. فریدون شریفوف پرتابی او به داخل جریمه‌گاه به سمت جوزف کومادی. اینجا اکنون فرصت پیدا می شود برای کومادی. اشتباه بود از جانب دفاعگران خوجند. هجوم می‌گذارند بازیگران دسته خوجند. نعمت‌الله زاده اینجا این هجوم رو اندکی باز داشت. دیگر بار توپ در اختیار بازیگران دسته خوجند است. ایگور با توپ است. می‌کنی ضربه زنی الکی اینجا از دست رفت. پس به سمت ترزی. شکوروف ضربه رو اجرا میکند، اما راست جانب دلیر عزیزوف و توپ رو داشته میگیرد. قاعده ویران کنی نیست. مینوسیان از پای افتید، مقابل اون نیست قاعده بازی ویران نشد و اکنون اینجا علیشیر شکوروف قاعده بازی رو ویران کرد. محمد شریفی سعید خوجا را از پای افتانید. در این میان فریدون شریفوف نیز آسیب دارد. ببینید که دو بازیگر دسته اوسیلوت طول خود را بد احساس میکنند. و جای ایگور ووکچویچ به میدان میآید در سایت دسته خوجند. شهباز نوریدینوف. سوندای لونجی سونگ باشد از سایت دسته اوسیلوت از میدان گرفته می شود و به جای فایزالدین نجموف به میدان میآید.
در همین فرصت ببینید که مقابل شریفوف برخورد داشته است. مینوسیان و بعدا اینجا قاعده بازی رو ویران کرد، حتی برقصدانه علیشیر شکوروف. تنها یک کارت زرد تامین از آن نشان داد دوباره اساسی بازی امیرجان خورکاشف که اون هم به فردوس چخالوف به بازیگری دسته اوسیلوت است. سوندای لونجی سونگ خوب بود در خط حمله با صورت افزایی های خود، اما امروز موفق نشد که به زدن گل دست یابد. اکنون اینجا قاعده بازی مقابل علیشیر شکوروف بسیار هم دغلانه ویران کرده شد. ببینید که شکوروف چگونه اینجا درد میکشد. کارت زرد از جیب دوباره بیرون کرده شد، نشان داده می شود به بازیگری دسته اوسیلوت. دیگر به نظر می رسد که بازی را ادامه داده نمیتواند شکوروف. کارت زرد گرفت. کارت زرد دوم در بازی امروزه که هر دو را هم بازیگران دسته اوسیلوت گرفتند. علیشیر شکوروف که نو اکنون پس از یک تنفسی که بود دیگر باره در میدان‌های فوتبال از درخشش خود درک داده ایستاده بود. حالا ببینید که اینجا اگر او سیب گیرد پس اندکی برای او خوب نخواهد بود. حالا یاری تیبی رسانیده شده ایستاده است به علیشیر. با 15 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی میان دسته خوجند و اوسیلوت باقی مانده است. شاید اینجا کارت سرخ نیز بررسی کرده شود. البته آن داورانی که در حجره ور هستند این رو به خورکاشف خواهند گفت، این حالت رو شرح خواهند داد. در لحظه ضروری نیست میتواند که خود از نزدیک این حالت رو تفتیش کند. خورکاشف باید متوجه بشیم که چگونه پرتاب اجرا کرده شد و در همین فرصت چگونه قاعده بازی ویران کرده شده است. حالا به همین امکانیت متوجه میشویم. اینجا گلی زده ارگاشف را به ما و شما نشان میدن سر اول که پسی گل و روماس علیشیر شکوروف انجام داده بود به همین خاطر. اینجا به نظر میرسد که اصیل جون بگیم خلوف پسی گل و را انجام داده است، نه شکوروف. حالا هم کمک تیبی رسانیده شده ایستاده است به علیشیر شکوروف. به نظر می رسد که بازی را ادامه داده نمیتواند شکوروف، اما تا هنوز در میدان است. هستند در کرسی احتیاطی دسته خوجند دیگر بازیگرانی که شکوروف را عوض کنند، اما میبینیم که شکوروف الان نمیخواد از میدان بیرون شود، میخواد بازی را ادامه بدهد. خوب است و به این ترتیب الان از ضربه جریمه به توپ بازی درآورده می شود. توپ را داشته میگیرد دلیر عزیزوف. ارگاشف این بعد قاعده بازی رو ویران کرد.
باز هم مقابل شکروف قاعده بازی بران کرده می شود و این نباید کارت زرد با یپیو کپاوا نشان داده می شود. بازی ادامه می‌یابد. دهه آخر بازی نیز نزدیک می شود. حساب 1-0 به فایده خوبان ساحلی سیر. اوسیلوت نزدیک است که پس از 3 بازی به باخت همکنون باخت را بخواهد گیرد به شرطی که بازی با همین حساب انجام یابد. اما اوسیلوت آن دسته نیست که به آسانی تسلیم شود. آنها تا آخرین لحظه تلاش خواهند کرد. کنات پیدا میشد برای بازیگران دسته خوجان. ضربه که از جانب مینوسیان گریگوری بود پلوتر از دروازه میدان رو ترک میکند. اکومادی پاتریک بسیار هم خوب به هجوم میگذارد. اوسیلوت فرصت هم هست و اینجا موفق نمیشود نجموف. نعمت الله زاده کنیت پیدا شد برای دسته خوجان اما نه چندان پسی خوب بود از جانب مینوسیان و توبرام دوشه گرفت علی عزیز. دهه آخری بازی شروع می شود. فریدون شریپوف دسته خوجان تماشاگران عزیز 3 بازی دیگر در لیگ اولی برگزار می کند. پس از بازی با اوسیلوت آنها در سفر با پنچر بازی می کنند. بعداً بازی با کلوب مرکزی ورزشی ارتش در میدان خانگی و بازی با بخشی باشد در سفر. آخرین بازی آنها در موسم امسال لیگ اولی است. بازی با پنچر روز 24 اکتبر، بازی با کلوب مرکزی ورزشی ارتش روز 1 نوامبر، بازی با بخشی باشد روز 9 نوامبر صورت میگیرد. فرصت پیدا میشد برای دسته اوسیلوت. تو با تیر دروازه برمیخورد. جوزف اکومادی چگونه یک فرصتی خوب را از دست میدهد. نزدیک بود که دسته اوسیلوت حساب رو برابر کند. باید به همین حالت متوجه میشویم دروازه‌بان اینجا چیکار کرد. بسیار هم یک اشتباه کودکانه از جانب ژیمون نیکیتا. بعدا اشتباه خود رو برطرف هم کرد. بندگی 58 به توپ رسید. تو باشد و تیر دروازه برخورد از میدان بیرون شد. ضربه کنجی به فایده دسته اوسیلوت. دومی ضربه کنجی به فایده این تیم است. 8-2 است شماره ضربه کنجی. پرتاب اجرا کرده می شود. فرصت هست برای دسته اوسیلوت و حساب برابر کرده می شود. گفتم که اوسیلوت دسته نیست که به آسانی تسلیم شود. رودولف پاتریک حساب را برابر می کند. یکی از گلزن‌های بهترین دیگری دسته از هیئت اوسیلوت در خطور اسلام زایروف، در خطور جوزف اکومادی. گفتیم رودولف پاتریک نیز در موسم امسال یکی از بازیگران سر مسئول هم هست. حساب برابر کرده می شود. 1-1. ببینید که چگونه توپ رو به دروازه خوجان زد رودولف پاتریک. برای رودولف پاتریک اکنون این گل ششم در موسم امسال لیگ اولی است. نزدیک می شود به دیمیتری بیلونو که حالا 7 گل زده است.
ببینید چی گونه خوجان در بازی امروز فعال بود، چی گونه فرصت‌های زیاد داشت، چی گونه آنها بیشتر توپ رو در اختیار خویش نگاه می‌دارند. اوسیلوت که اکثر موارد از عکس الهجوم کار گرفت و بعداً توانست که حساب را برابر کند. اما یک چیز جالب دیگر این است که هر دو گل‌ها مخصوصاً گل دسته اوسیلوت از ضربه کنجی زده شد، ضربه به سر. گل دسته خوجان نیز همین گونه بود، اما اونجا پرتاب بود نه ضربه کنجی. پرتاب به خط حمله به سمت جوزف کوماتی. اولین شده به توپ رسید. اینجا دورون جون ارگاشف. بازیگر دیگر از هیئت اوسیلوت آماده است بهری به میدان برآمدن. فرصت هست برای دسته خوجان، ضربه اجرا کرده شد. حالا که از بازیگران اوسیلوت خود را خوب احساس نمی کند، داور به این بازیگر نیز توجه می کند. به نظر می رسد که بیلی اوباما است یا بورتی. نه، اینجا بورتی بوده است، بورتی گیاشی. ببینید که چگونه گل زد رودولف پاتریک، چگونه حساب را برابر کرد. و اکنون دسته خوجان گل بزند. تماشابینان عزیز که ما اینجا از لحظه تکرار به این حالت متوجه نشدیم، به نظر می رسد که گل رو یوگینی ترزی زده است. حساب 2-1. رقابان ساحلی سیر در حساب پیش می برآیند. جو کارگردان مصروفی نواری تکراری شدن و ما گل رو ندیدیم. از آن کس خواهش میکنیم که دیگر بار اکنون باز به نواری تکراری برگردن و این نوبت گلی یوگینی ترزی رو به ما شما نشان میدیم. یوگینی ترزی که در بازی امروز نچندان فعال بود، ببینید که چگونه اکنون اینجا گل میزنه. باز هم ضربه به سر از اوت اینجا توپ بازی در آورده شد و اندکی خودگی بود از جانب دفاعگران دسته اوسیلوت و توانست که بدون مشکلی از میون دفاعگران دسته اوسیلوت توپ را و دروازه این تیم زند یوگینی ترزی. گل اولین او با پیرانوی دسته خوجان است. 2-1. خوجان در حساب به پیش میبرد. به میدان میبرد از هیئت دسته اوسیلوت یان کریستیان و در میدان عوض میکند یخپیو کاپاوا را. از هیئت دسته خوجان باشد بازیگر به میدان برآمده است از خورشید تیمور جورایف که قبلا در هیئت دسته کلوب مرکزی برچی ارتش بازی میکرد. یک بازیگر چوزی چولاک است و او عوض میکند بوهیر جون سنگین بویف را که امروز فرصت‌های خیلی زیادی گلزنی داشت. بازی دوم می‌یابد. حالا وقت هست برای دسته اوسیلوت تا تواند به بازی برگردد. از اوت به بازی در آورده می شود. خورشید تیمور جورایف
камтар вақт мо ӯро дар ҳайати асосӣ дастаи хуҷанд мебинем ва дар ҳамин фурсатҳо ки ӯро мураббӣ аз захира ба майдон мебарорад бояд худро дар майдон нишон бидиҳад. бозигаре ки нав аз ҳайати ҳосилот ба майдон омад, Кристиан Гиан ки ӯ албатта тобистон ба сафи ҳосилот ҳамроҳ шуд, ҳоло дигар бозигаронро рӯҳбаланд карда истааст ки дар идома метавонанд онҳо ҳоло ба бозӣ баргарданд. 9-2 аст шумораи зарбаи кунҷӣ. як бозӣ ки ҳоло дастот доранд, албатта зарбаи кунҷӣ бештар ба қайд гирифта шуд дар умуми 11 зарбаи кунҷӣ. дар мавриди бозии ояндаи дастаи хуҷанд ба шумо гуфтам, тамошобинон азиз, акнун бояд ба бозиҳои дастаи ҳосилот низ назар афканем. даста як бозии захиравӣ низ дорад ки муқобили Истиқлол баргузор мекунад. пас аз бозӣ бо хуҷанд рӯзи 26 октябр ҳосилот бораи гартада аз бозӣ мекунад. баъдан рӯзи 2 ноябр онҳо бо Хулбук дидор анҷом медиҳанд. дар хона 9 ноябр бошад даста бо Панҷшер бозӣ мекунад. бозӣ бо Истиқлол бошад. баъдан санаи баргузориаш аз ҷониби Лигаи футболи Тоҷикистон муайян мегардад ва он бозии махфуфмонда низ доир мегардад. ҳоло боз яке аз бозигарони дастаи хуҷанд худро на чандон хуб эҳсос мекунад. боз ҳамин ҷо ишора мешавад ки ёрии тиббӣ расонида шавад. ҳафт дақиқа ба вақти асосии бозӣ зам карда мешавад. инам ба хотири он аст ки имрӯз қоидаваронкиро хеле зиёд буд, махсусан дар қисми дуюм. баъдан он ҳолатҳое ҳам буд ки довар ба вар таваҷҷӯҳ кард ва талафоти вақт ҳам буд. хуҷанд наздик аст ки ғалабаи дуюми худро зери роҳнамоии Александр Крестинин ба қайд гирад. умуман хуҷанд зери роҳнамоии Александр Крестинин бозии ҳафтуми худро баргузор карда истодааст имрӯз муқобили дастаи ҳосилот ва дар 6 бозие ки қаблан буд онҷо 1 ғалаба, 1 мусовӣ ва 4 бохт аст ва имрӯз наздик аст ки дастаи акнун ғалабаи дуюмро ба қайд бигирад. ژمی نیکیتا از دروازه توپ رو به بازی می‌دارد. گیان سورامکوب اوباما فریدون شریفوف بازیگر تحت رقم 2 از هیئت خوجند آماده است بهری به میدان برآمدن. فخرالدین احتموف دفاعگر در ادامه اکنون خط دفاع را استوار خواهد کرد. باز الکساندر کرستینین تا غلبه تیمش را نگاه دارد. در صورت پیروزی در باخور امروزه خوجند
شماره امتیازش رو به 26 عدد میرسوند و یک گوره سیزینه بولو میرود. اوسیلوت باشد در موقع خود بخت میکند. علیشیر شکوروف از میدان گرفته شد و به جای ورود میدان بشود فخرالدین اهدموف. از اوت توپ به میدان در آورده می شود. ژیمون نیکیتا سرم خوب هجوم گذراندازیگرانی دسته خوجان امکانیت هم است. توسط کنار شب هجوم رو اندازی کرده می شود. بسیار هم خوب ضربه اجرا کرده شد از جانب دلیر شریپوف و میبینیم که دلیر عزیز فون رو داشته میگیرد. باید بازی مقابل برکت الله نعمت الله زاده ویران کرده شد. شریپوف پرتابیو به خط حمله. آنجا بسیار هم یک جایشی بلند داشت بازیگری دسته اوسیلوت. اولین به توپ هم رسید فردوس چقالوف، اما بازیگری دسته خوجان خود رو بد احساس میکند. من برخوردی دو فردوس بود و اکنون اینجا ببینید که فردوس چقالوف با پشت پای به پشت گردن فردوس عبدالسلیموف ضربه هم زده بوده است. کارت زرد دارد فردوس چقالوف، اما میبینیم که داور به آگاهی هم نشان نمیدهد. پنج دقیقه اعلان نموده داور نیز پسی سر می شود. 2 دقیقه دیگر باقی مانده است. خوجان در حساب پیشگام است. اوسیلوت باشد پس 3 بازی به باخت نزدیک است که اولین باخت رو به قید گیرد. آخرین رتبه اوسیلوت از وقت شکست خورده بود روز 21 آگوست با حساب 1-0. خوجان باشد در دوره گذشته از ریگرتا دست مغلوب گردیده بود. من اگر ما به 10 بازی آخری هر دو دسته نظر بکنیم در همه مسابقه ها، خوجان 10 گل به دروازه رقیبان زده، 3 غلبه 1 مساوی و 6 باخت دارد. اوسیلوت باشد 15 گل به دروازه رقیبان زده، 4 غلبه 2 مساوی و 4 باخت دارد. یعنی امور دسته اوسیلوت نسبت به خوجان در 10 بازی آخر خوبتر و بهتر هم هست. اما امروز خوجان باخته که در نیمه اولی موسم از اوسیلوت داشت در ورزشگاه مرکزی نوی فخرخورگی با حساب 3-1 اوسیلوت خوجان را شکست داده بود. الان نزدیک است که قصد همون باخت رو از اوسیلوت بگیرد. و در عموم در بازی بین خودی این میتواند غلبه دهم به فایده خوجان باشد، به شرطی که بازی با همین حساب انجام یابد و در حساب بازی بین خودی نیز خوجان میتواند از اوسیلوت پیش گذرد. یعنی 10 غلبه خوجان، 1 مساوی و 9 غلبه اوسیلوت در 20 بازی که دسته داشته. امکانیت پیدا می شود برای دسته اوسیلوت. فریدون شریپوف کاپیتان دسته در نزد توپ است با همراهی فیض‌الدین نجموف. اکثر سرخپوشا در داخل جریمه‌گاه دسته خوجان هستند. داور اجازه میدهد فریدون شریپوف پرتاب میکند بعد داخل جریمه‌گاه. اولین شده به توپ رسیدن بازیگران دسته خوجان. حالا با توپ است گیان کریستیان، یک نفر را گذشتنی است گیان. پرتابی به داخل جریمه‌گاه بسیار هم خوب. امکانیت پیدا می شود برای دسته اوسیلوت. جوزفک اومدی موفق نشد. فریدون شریپوف با توپ است، یک نفر را گذشت. ضربه شریپوف و بلندتر اکنون اینجا اجرا کرده می شود. وقتی اعلان نموده داور نیز به وقت اساسی خاتمه یافت. نزدیک است که خوجان غلبه هشتمش رو به قید گیرد. زمانی که از سایت خوجان کارت زرد میگیرد، این اولین کارت زرد برای بازیگران خوجان است در بازی امروزه. تمام.
садоштаки довари асосии бозӣ Амирҷон Хуркашев аз анҷоми бозӣ даври 19 минутаси Хуҷанд ва Осилиёт баланд мешавад. Бозӣ бо ҳисоби 2-1 ба фоидаи Хуҷанд анҷом ёфт ки аз сайти ин тим голҳоро ба самар расониданд. Дар бохории имрӯза Давронҷон Эргашев ва Евгений Терзи аз сайти Осилиёт ягона голро марбути номи хеш кард Рудолф Патрик. Ба ҳамин тартиб пас аз 3 бозӣ бебохт ба бохт рӯбарӯ гардид Осилиёт. Далер Шариипов беҳтарин бозигари дидор эътироф мегардад. Хуҷанд бошад ғалабаи дуюми худро зери роҳнамоӣ Александр Крестинин ба қайд мегирад ва дар ҷадвали мусобиқа бошад шумораи имтиёзи худро ба 26 адад мерасонад. Дар ҳамин ҷо гузоришҳояшро ба анҷом мерасонем. Бо шумо будам ман Шория Фаридун Сафарзода. сеҳатманду пирӯзӣ монед. хайр.